هاڻي جلدي ڪر هلڻ جي ڪر، جيجا انتظار ۾ هوندي. وارث! ها، ها ڪجهه مان اچي ويو آهيان. توکي الله آندو وارث، مان ڏاڍي پريشان هيس. سمجهان ٿو ته اڄ مون کي واپس وڃڻو پوندو. ها ٺيڪ آ، تون ڀلي واپس وڃ، جيجا تنهنجي انتظار ۾ هوندي. جيڪا تنهنجي مرضي. ڪونج، مون توکي ڏاڍو ياد ڪيو. تون ڇا ٿو سمجهين ته منهنجو وقت گذرندو هوندو؟ ڀاڄائي وزيرا نظر ڪانه پئي اچي. وزيرا جو ڀاء آيو. هو ان کي وٺي ويو. مان گهر ۾ اڪيلي هيس. جيجا چيو ته تون مون وٽ اچي رهو. پر شڪر ٿيو جو تون اچي وئين. ها ڪونج، مالڪ جو شڪر آ، موت جي منهن مان نڪري آيو آهيان. وارث جو مولا وارث آ، تڏهن ته نئين زندگي ملي آ. جيجا، مون سوچيو هيو ته ڪجهه وقت ڪونج اسان سان گڏ رهندي، پر ائين ڪونه ٿيو جيجا. ڇوٽو، جڏهن ته وارث آزاد ٿي پنهنجي گهر آيو آ ته ڪونج به هاڻي پنهنجي ئي گهر ۾ رهندي نه؟ جيجا، اهو جهيڙو اڃا گهڻو وقت هلندو؟ ڪا به خبر نه ٿي پوي ڇوٽو. هت ڪو به ماڻهو خوش ناهي، هر ڪوئي خوف ۾ ورتل آهي. ڪير سمجهائي انهن ظالمن کي؟ جيجا، سڀ ماڻهو گڏ ڇو نه ٿا رهن؟ سڀ قرب ۾ به رهي سگهن ٿا. اسان جو سڌ ڪاڏي وڃي ڇوٽو؟ اسان ته هڪ ٻئي جو رت وهائڻ ۾ دير ئي ناهيون ڪندا. وارث، هن گهر ۾ جيڪو به سامان آهي، اهو سوٽ اوٺي جو آهي ۽ مان ان کي ٺاهي رکي ڇڏيو آهي. هاڻي هن گهر ۾ اسان جو ڪجهه به ناهي رهيو. انهي ڪري مان چوان ٿي، سڀاڻي سين اسان کي هتان هلڻ کپي. هن دشمني جي باهه ۾ اسان وڌيڪ نه ٿا رهي سگهون. ها ڪونج، هاڻي هتي اسان جو ڇا رکيو آ؟ هاڻي اسان کي هلڻ گهرجي. اڄ دير ٿي وئي آ، رات هتي ٿا رهون، سڀاڻي سوير نڪري هلنداسين. ڪونج، ربن ۽ ميرا انهن جي قيد ۾ آهن. جڏهن مان واپس اچان پيو ته ميرا مون کي ڇا چيو؟ ادا، هاڻي اسان کي رڳو تنهنجو ئي سهارو آهي. مون کي پوري پڪ آهي ته هڪ ڀيڻ جيڪر قيد ۾ هجي ته ڀاء کي ڪڏهن به سڪون ناهي ايندو. مون کي اميد آهي ته تون اسان کي آزاد ٿيڻ کان پوء ضرور هتان آزاد ڪرائيندين. تون ڀاء آهين ته ڀاء ٿيڻ جو فرض ضرور نڀائيندين. هاڻي تون ئي ٻڌاء ڪونج، اسان اکيون پوري هتان ڪيئن هليا هلون؟ جڏهن ته ربن ۽ ميران ظالمن جي قيد ۾ آهن. وارث، انهن کي اسان نٿا ڇڏائي سگهون. پر اسان ڪوشش ته ڪري سگهون ٿا نه. وري جيڪڏهن دشمنن جي رخ چڙهي وئين ته پوء؟ ڪونج مان آزاد ٿي ٻاهر آيو آهيان. هن وقت مون کي رئيس سان ملڻو آهي. ان سان ملڻ کان پوء ئي اسان اهو فيصلو ڪنداسين ته اسان کي هتي رهڻ گهرجي يا هلڻ گهرجي. مان توکي ڪجهه به نٿي چئي سگهان. پر توکان سواء هتي منهنجو ڪو ٻيو سهارو ناهي. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.